تکو نا جی، اے نالی ہے۔ اگر اے نالی جس نے گھرے کولوں اگر اے صفائی کری ہن، تاں پانی ہن باہر جانا پیا، گند مند، مطلب لوکاں نے کپڑے خراب ہوئی سکنے، نمازیاں بندیاں نے۔ اگر اے احتیاط کرن، بس جس جس نے گھر نے قریب نالی ہے، او سویرے جے کدے کس باری۔ وار میاں جند پاک نبی توں، وار میاں تینوں غفلت نہیں درکار میاں، پڑھو لا الہ الا اللہ، حق لا الہ الا اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تساں میزبان وقار پردیسی، تساں نی خدمت اچ حاضر ہاں۔ اج اساں آئے ہوئے ہاں بٹلی۔ انہاں نی فرمائش سی کہ اچھو ساڑے علاقے نی بٹلی نی ویڈیو بناؤ۔ اج میں تے ماما بٹلی آئے ہوئے ہاں۔ اساں اس لے جیڑی جگہ پر موجود ہاں، اے ساڑے بیک سائیڈ تکی سکنے ہو دربار ہے۔ دربار نے اساں باہر کھلتے ہوئے ہاں۔ اساں اے تھوڑا جی اتھوں انٹرویو شروع کراں، پھر دربار نے اندر انٹر ہونے ہاں، پھر ہور جیڑے ایریے نا تساں کی اتھے نی ویڈیو بنائی دسنے ہاں۔ السلام علیکم ماما۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ الحمدللہ۔ اے جیڑی جگہ پر اساں کھلتے ہوئے ہاں، اے کیڑی جگہ ہے بٹلی وچ؟ اے بٹلی اساں ہن دربار نے دروازے اگے کھلتے ہوئے ہاں، تاں ہن اس تو بعد اساں اندر جاساں، بابے ہوراں کول حاضری دیساں۔ اس تو بعد جیڑے قبرستان وچ جیڑے لوکاں نے مطلب بندے دفنائے ہوئے، انہاں نی ویڈیو شیڈیو بناساں۔ تے جیڑے پردیسی رہنے آلے لوک اتھے رہنے، او ویڈیو تکسن، اپنیاں مطلب پیاریاں نیاں قبراں شبراں تے بزرگاں نی دربار تکسن، خوش ہوسن۔ ہاں۔ ٹھیک ہے جی، وقار پردیسی ہن اے جتیاں سی لانیاں پینیاں؟ جتیاں باہر لانیاں پیسن۔ ظاہر ہے جی۔ میں تے اس دربار ہی پہلی واری اچھن لگا ہاں، تساں؟ اساں بہت دفعہ، کیونکہ ساڑے موڑے نے خاص کر عظیم ہور جیڑے نا، ساڑے موڑے نے او عظیم ہور جیڑے نا، او اتھے سلام کرنے ہونے۔ پچھے لو، پچھے تھوڑی۔ جی؟ پچھے لو۔ صفائی نا میں آنا بہترین خیال رکھیا آپ نے۔ ماشاءاللہ جی، سوہنا جی۔ بہت سوہنا مطلب سینری ہے جی، بہت ماشاءاللہ۔ تے پہلے جلے آں دربار نے اندر۔ پہلے دعا منگو۔ اتھے دعا شعا منگنے۔ ٹھیک ہے جی۔ السلام علیکم۔ الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم۔ قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد، ولم يكن له كفوا أحد۔ ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة۔ اللهم صل على سيدنا مولانا محمد ما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ یا اللہ پاک، مجھ سے اتنا بڑے بھی بابا میاں سلام اللہ پاک۔ یا اللہ پاک، انہاں تو اثر نہ سکتے۔ یا اللہ پاک، ظہور بھائی اور وقار پردیسی جیڑے قدم قدم پر چل رہا ہے، یا اللہ پاک انہاں نے دین دنیا میں بہتر پائے، یا اللہ پاک انہاں نے دلی مراداں، یا اللہ پاک بابا میاں سلام اللہ قبول تم قبول۔ یا اللہ پاک میرے دوست امجد صاحب، یا اللہ پاک جو بیرون ملک بیمار نے، یا اللہ پاک بابا میاں سلام غازی تو سنے صدقے، یا اللہ پاک انہاں پر کرم فرما۔ آخر میں جو کچھ بھی مانگا تیرے محبوب صلی اللہ تعالیٰ علیہ وسلم۔ یا سرور عالم صل علی، یا سرور عالم صل علی۔ جس پڑھیا او تر جاوے گا، جس پڑھیا او تر جاوے گا، اے مرن ویلے کم آوے گا، اے مرن ویلے کم آوے گا۔ اے قبر تیری چمکاوے گا۔ پڑھو لا الہ الا اللہ، حق لا الہ الا اللہ، یا سرور عالم صلی علی، یا سرور۔ بس پیغام یہی ہے جی، جس طریقے نال اے جنہاں لوکاں اے قبرستان یا اے بابے ہوراں نے دربار نا خیال رکھنے، اسے طرح مطلب ہر جگہ چاہیے انہاں لوکاں کی اے ویڈیو تکی نا تے قبرستاناں چ صفائی یا اے ستھرائی نا کم اسے طرح کرنا چاہیے نا۔ اے بہت سوہنی مطلب جگہ انہاں سنبھالی۔ اللہ تعالیٰ ہر کسے کی ہمت دے، مطلب اس طریقے نال صفائی نے خیال رکھے۔ تے باقی اے اساں لوک اے سچے گھرا چ، اساں اس گھرا جھوٹے گھرا چ آں، تے مطلب اپنا انہاں چیزاں نا خیال رکھنا چاہیے، جیہڑے ساڑے پیارے دنیا پر گئے ہوئے نے، انہاں نا خیال رکھنا چاہیے۔ میٹرک تک؟ بالکل۔ ٹھیک۔ تے نال اگے اے مسجد آئی گئی۔ اے جامع مسجد ہے۔ اس مسجد وچ ماڑے خیال ہی پچھلے جمعے موٹر سائیکل چوری ہویا سی۔ ہاں، بالکل۔ ہاں، یہ بانے سے پچھلا سی جو نہ، نہ، اے تے جمعہ جیہڑا آیا نا، پرسوں ہویا نا، اس تو پچھلے جمعے اس جگہ جی موٹر سائیکل چوری ہویا۔ لیکن ہالے تک پتہ نہیں لگا کہ موٹر سائیکل گیا کدھر آ۔ اج اساں وی کھلائی آئے آں، خطرہ آیا، چلو اللہ یاد کری اگے جلے آں۔ وہ کیپٹن نے مڑے نا نام وا، مڑے نام ہی نہیں پتا۔ کیپٹن نا نام کیا ہے جی؟ ارشد، ارشد۔ ہیں؟ ارشد، کیپٹن ارشد۔ ارشد نے مڑے نا۔ نواں موٹر سائیکل۔ اے سکولاں نی بلڈنگ وی بند مارو جی، اے نویں بلڈنگ ہے۔ اتھے سکول اج ہے اتوار آ، بند آ اج، نہیں تے پہلے بند ہونی سی۔ اچھا۔ بند پدری کری جناب، دا مطلب پورے سکولے کی دتی گئی۔ اگے کیڑا ایریا اچھنا؟ اگے ہن بس اگے بابے آصف نے گھر سی، محلہ پھلے والے وچ۔ محلہ تیلیاں۔ بھائی رہے ہو نا۔ اے تکو نا جی، اے نالی ہے۔ اگر اے نالی جس نے گھرے کولوں اگر اے صفائی کری ہن، تاں پانی ہن باہر جانا پیا، گند مند، مطلب لوکاں نے کپڑے خراب ہوئی سکنے، نمازیاں بندیاں نے۔ اگر اے احتیاط کرن، بس جس جس نے گھر نے قریب نالی ہے، او سویرے جے کدے کس باری کرنے تے بندہ جمعہ پڑھنے واسطے آئی رہیا سی، او نا موٹر سائیکل کپڑے خراب ہوئی گئے تے جمعہ نہیں پڑھن ہویا۔ جمعہ نہیں پڑھن ہویا۔ تے اس طریقے نال یہ جے بنیادی چیزاں نا کوئی نہ کوئی خیال رکھنا، انہاں چیزاں نا کوئی نہ کوئی خیال رکھنا۔ تے بس اگلا وی انہاں چیزاں نا خیال رکھو نا۔ اے تو کوئی نالی بنتی باؤ نا، اے نالی بنتی تے کیا ہے؟ اتھے اے نہیں بجنے۔ نہیں بجنے۔ انہاں کی بجھایا کرو نا کہ اے نہیں بجنے۔ کیا خیال نے؟ دوستا، کیا حال آ؟ ٹھیک ہے۔ کیا کھینے ہو؟ والی بال کھینے ہو؟ کس نا مورا ہے؟ شمیم عرف کالو۔ تے تو ہے دوستا؟ ہیں؟ پورا ناں؟ مختار تار۔ والی بال والا۔ اچھا، والی بال دا۔ پھر اس کی تے جاننا ہے میں۔ تے کیا آنا ہے، ابا گھر کونی نی؟ کدھر گئے وے؟ چلو جی، اسحاق صاحب، جلے آں ہن۔ قبرستان ہی مرضی؟ جی، تساں نی مرضی ہے۔ اے کالو نا قبرستان ہے؟ جی۔ اور سر جانا ہوتا۔ چلو، اگے آؤ نا تساں۔ اچھو نا۔ اسحاق صاحب۔ جی، جی۔ یہ دسو کہ کندھ پہلے کونی چڑھی سی، یہ کالو ہوراں چڑھائی؟ ہاں، بل انہاں نے تاں انہاں نے کوئی چلنا پیا کم۔ سارے یہ کیا بننا پیا؟ یہ ہن نہیں۔ یہ کیا چیز بنی بھی جی؟ یہ الٹے الٹے سا۔ یہ چھتری؟ اچھا، اچھا۔ چھتری جڑا اچھا دھپ نہ لگا سی۔ نہیں، دریافت کرنی پینی ہے، تو ہسنا ہی پیا۔ کسے چیز نہیں ہے، وہ بنی نہیں۔ دولت نہیں درکار میاں، پڑھو لا الہ الا اللہ، حق لا الہ الا اللہ، یا سرور عالم صلی علی، یا سرور عالم صلی علی۔ جس پڑھیا او تر جا۔ پڑھیا او تر جاوے گا، اے مرن ویلے کم آوے گا، اے مرن ویلے کم آوے گا۔ اے قبر تیری چمکاوے گا۔ اچھا، ایک قبر کوئی محمد صادق؟ اگا، اچھا، اگا۔ ہن اے محمد صادق ہے۔ وہ بھی محمد صادق ہے۔ اے ہے۔ اچھا۔ کالو نے والد نا نام محمد صادق نہیں سی؟ والد محمد ہاشم۔ ہاشم نام سن۔ اللہ اللہ۔ اے، اس نے بھی لکھا محمد ہاشم۔ محمد ہاشم، نہ، محمد شاہ عالم والا، ہاں، بالکل، بالکل۔ ہاں، بالکل۔ گلزار بیگم، گلزار حسین، والدہ عالم حسین۔ شاد بی بی زوجہ کالو۔ بسم اللہ، پچھا۔ ماما، اینڈ پر ہن جیہڑے ویڈیو تکنے لے انہاں کی کیا پیغام دیسو؟ آخرت کی تیاری کرو۔ لال ہی چاہیے۔ اچھا جی۔ مطلب ہے جس جگہ پر تساں کھلتے ہو نا، یہ سچا گھر ہے۔ اساں جھوٹے گھرا چ۔ تے کوشش کرو کہ چنگے کم کرو۔ تے انہاں قبراں پر اگر زیادہ نہیں تاں ہفتے چ ایک واری جمعہ جمعرات مطلب اتھے اچھی فاتحہ خوانی کرو۔ مطلب ہے انہاں کی خوراک یہی چاہیدی ہونی، جیہڑے دنیا پر لگے جانے نا، انہاں کی یہی خوراک چاہیدی ہونی۔ جیہڑے پچھے مطلب جیہڑے ایصال ثواب خوراک نہ لکھے، ایصال ثواب۔ او ایصال ثواب خوراک ہی ہوئی نا، مطلب ہے اتنی یہ بھی۔ ہاں، گل اے غلط نہیں ہے، اسحاق صاحب، ایصال ثواب، او خوراک، اے چیز انہاں کی ضرورت ہونی۔ خوراک او سی نا، تساں خوراک او جیہڑا مذاق کری سن بندے۔ او مذاق میں او کوئی سمجھنا تے بے شک سمجھنا، نہ بنان نہ۔ میں نے بانا خوراک نہ آخو۔ ایصال، بس ہن اساں کیا پیغام دینا، ظہور صاحب تساں پیغام دئی کنڈی کی کھنی جاؤ مارا نا کہ جیہڑا کوئی نیگیٹو سمجھنا، او سوچا پیا نا۔ اساں مطلب ہے جیہڑی چیز ہے نا۔ او ادھروں بناؤ، او مووی صحیح ہے سن۔ ہاں۔ اچھا۔ زندگی نے وفا کی تو آیا کرو، زندگی نے اگر وفا کی تو پھر ملیں گے۔ انشاءاللہ۔ اللہ حافظ۔ اسی تاک جلے تساں اسا ڈرسو نا، کوئی نیگیٹو سوچی، ہسی۔ میں جلے ہن اے گلاں کرنا نا، میں نا کوئی بھی ہسا ہے، مطلب بے شک ہسا ہے۔ جس طرح اپنا دل آخے، اس طرح بندے ہی کرنا چاہیے نا۔ گل ہے، او مطلب او چیز اساں وہی کرنے آں جیہڑی اچھی لگنی۔ اسحاق صاحب، تھوڑی جی انفارمیشن دیو نا، اے کیا نال بنی رہیا ہن؟ اے کیا بنائی رہے ہو دوستو؟ اے بوٹے شوٹے لاسو، پھلاں نے کہ پھلاں نے؟ پھلاں نے، پھلاں نے۔ ہاں۔ پھلاں نے۔ اور؟ تو مطلب رات ہی جائے، کیونکہ اتنا بھی نہیں پتا کہ اتھے ہن سائے نال مطلب اتھے پھلاں نے لگسن۔ او سائے وچ تساں پتہ ہے؟ نہ۔ سائے تساں بہتر طریقے نال بائی سکنے ہو نا۔ 2 فٹ جگہ نہیں، مطلب اتھے پھل ہی لگی سکنے نا۔ اے ادھر لگنی سی نا۔ مگر او نہیں نا، پھل کری جانے نا۔ اتھا لگسی جی مین جیہڑا گیٹ ہے اس جگہ پر۔ خیالی دروازہ۔ کالو نے سامنے۔ اچھا، اے جیہڑے سامنے مکان بنتے پے تساں نے؟ اے مختار عرف تارا والی بال نا چیمپئن، اے اس نا بیٹا ہے، اے شمیم عرف کالو جیہڑے شیر خوان اساں علاقے نے مشہور معروف شخصیت، اے انہاں نے صاحبزادہ۔ کیا نام ہے بیٹا؟ سیام۔ انہاں ناں سیام ہے جی۔ اے وقار پردیسی تھوڑا جہا اتھا ہے، او گیا کونے بھی جائی تو پھر ویڈیو ماری کے کالو نے کرو۔ او اتھا گیا جائی تو، او اتھا گیا جائی تو پورا ویو ہے۔ 11 ہوئی گئے۔ ٹھیک ہے جی، اج نی ویڈیو نا اتھے ہی اینڈ کرنے آں۔ دیو وقار پردیسی کی اجازت، اگر زندگی رہی تے کسے ہور ویڈیو نال ملنے آں۔ خدا حافظ۔ انکل ظہور تے وقار پردیسی آئے سے، تے نال اسحاق محکمہ زراعت والی فیلڈ معاون آفیسر نال دے ساڑے۔ اچھا۔ اوکے، خدا حافظ۔ Thank you very much. وقار پردیسی صاحب نے فرمائش کے مطابق شعر۔ جنہاں تعلق چھترو نال ہے۔ جنہاں تعلق چھترو نال ہے۔ نال ظہور بھی انہاں نے۔ ظہور صاحب بھی انہاں نے فرمائش کے مطابق شعر۔ محمد علی گوندل جٹ نے مطابق۔ محمد علی گوندل جٹ نی طرفوں ایک فرمائش ہے۔ شعر آصف صاحب نے۔ چوہدری وقار صاحب پردیسی۔ پردیسی، حال مقیم انگلینڈ۔ تے انہاں چھترو نال تعلق ہے۔ ہاں، تھوڑا جہا آواز اچا کر دے شعر۔ جانے والے ایک بات بتا جانا، جانے والے ایک بات بتا جانا، واپس پھر کب سننے فریاد آئے گا۔ پنچھی کہہ جو تیرے ہجران میں ہے، میرے ساجن کب کرنے آزاد آئے گا۔ یوں مدت ہے ویران بستی، میرے یار کب کرنے آباد آئے گا۔ آتش آنا نہ آنا یہ یاد رکھنا، جانے والے تو بہت ہی یاد آئے گا۔ صبح تو لے کے شام توڑی، صبح تو لے کے شام توڑی، تیری خیر منگاں پردیسیا اوئے۔ صبح تو لے کے شام توڑی، تیری خیر منگاں پردیسیا اوئے۔ مدتاں گزر گئیاں، بھل گئے ساڈے راہ پردیسیا اوئے۔ ہوواں پنچھی تے اڈ جاواں، ماراں ڈالیاں تیرے دیس اندر پردیسیا اوئے۔ اس جین نالوں دیوانیاں مر جان بہتر، تیری آس تاندی پردیسیا اوئے۔ ہائے۔ خط تیرے نوں سجنا میں کی دساں، اک وار نی سو سو وار پڑھیا۔ مٹے داغ جدائیاں نے خوب گہرے، گلے لا کے آنسو نا ہار پڑھیا۔ یاداں جاگیاں پھر موج پرانیاں نی، حرف حرف دے نال پیار پڑھیا۔ نصف ملاقات ہو گئی یار شمسی، جدوں کھول لفافہ تیرا یار پڑھیا۔ پردیسی صاحب ماڑے بچپن نے دوست ہن، انہاں نا ناں کالا بسمل، قوم گوندل جٹ۔ اے محلہ بٹلی چ ہونا ہے، مشہور معروف شخصیت ہے۔ اے تو کوئی تساں چند شعر سناسن، حمد نے چاہے سنو، تے نعت نے سنو۔ تے اے جناب جی، میں انہیں اپیل کرساں، کالا بسمل صاحب جڑا اپنے خیالات نا اظہار کرن۔ اللہ نبی نوں یاد کر کے چایا پردہ فرقان توں بسم اللہ۔ اس دے نقشہ کشائی دے رنگ سجرے، کاتب قلم چلان توں بسم اللہ۔ زیر زبر ہر پیش دے مد نوری، نقطہ نقطہ سجان توں بسم اللہ۔ میں کم بخت بختاں وچ کے آسی، شامل تیرے احسان توں بسم اللہ، بسم اللہ۔ ہن پردیسی نے بارے سناؤ۔ کریے آمد یا نعت بیان جس طرح، پڑھیے پہلے زبان توں بسم اللہ۔ اس نوں پڑھیاں شیطان نوں درد پیندا اے، اس دی شان گمان توں بسم اللہ۔ بسم اللہ ہے علاج مصیبتاں دا، صاف ظاہر قرآن توں ہے بسم اللہ۔ بسم اللہ وچ آسی نجات محشر، افضل دونوں جہاں توں ہے بسم اللہ۔ حضور کے دامن سے جو بھی لپٹا، وہ یگانہ ہو گیا، جس کے حضور ہو گئے، اس کا زمانہ ہو گیا۔ ماشاءاللہ۔ مدینے کے دیکھے ہیں امام اکثر، بدل دیتے ہیں تقدیریں محمد کے غلام اکثر۔ ماشاءاللہ۔ سبحان اللہ۔ نہ تو زمین کے لیے، نہ تو آسماں کے لیے، تیرے لیے جہاں ہے، تو نہیں جہاں کے لیے۔ اولیاؤں کے در سے کیا ملتا ہے، دیکھنے والی نظر ہو تو خدا ملتا ہے۔ ماشاءاللہ۔ واہ واہ قدرت تیری سبحان اللہ، واہ واہ قدرت تیری سبحان اللہ، کیسی مالکا رونقاں بنائی رکھنا ہے۔ رونق رات نوں کیسی عطا کیتی، نال تاریاں فلک سجائی رکھنا ہے۔ نہیں تھم دیوار ستون کوئی، بنا سہاریاں فلک اٹھائی رکھنا ہے۔ عمر گناہاں وچ گزری اسحاق میری، میرے مالکا پردے توں پائی رکھنا ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہن کوئی پردیسیاں نے؟ پردیسیاں سارے۔ رکھیا لج امتی سرکار دا آں، رکھیا لج امتی سرکار دا آں، شرماں محشر دے وچ میدان رکھیا۔ زمین تپ کے وانگ تندور ہوسی، میرے سر تے رحمت دا سایہ سیوان رکھیا۔ ہوسن اتھے زاہد عبادت گزار اتھے، میں منہ کالے ول دھیان رکھیا۔ دفتر عملاں دا نہ کھولیا اسحاق میرا، کملی والے محمد دا مان رکھیا۔ ماشاءاللہ۔ آدم مشکور ممنون ہو کے، دنیا فانی تے کدی وی آوندے نہ۔ پھسے بحرِ گرداب وچ نوح رہندے، خوش بیانی داؤد سناوندے نہ۔ نہ ہی موسیٰ جسارت دید کردے، عیسیٰ آ کے فلک تے جاوندے نہ۔ آتش میرے محمد دے سب صدقے، ورنہ اللہ کچھ بھی بناوندے نہ۔ سجن مار اڈاری پردیس ٹر گئے، سجن مار اڈاری پردیس ٹر گئے، لکے مل حویلیاں کھاندیاں نی۔ اجڑی ڈھوک غریب دی پالی اندر، یاداں تیریاں ہن رت سکاندیاں نی۔ ماشاءاللہ۔ درداں نال کلیجہ پھٹ گیا، رو رو اکھیاں نیر وگاندیاں نی۔ ناصر روز ڈاکخانیوں پتہ کردا، کدوں چٹھیاں سجناں دیاں آندیاں نی۔ جنید، جنید۔ انگلینڈ جاسی۔ کوئی تکدا پیا راہ تیرے، کوئی تکدا پیا راہ تیرے، تینوں خبر پیاریا آندی رہسی۔ روسن زندگی تک میرے نین روندے، تیری یاد رہ رہ کے تڑپاندی رہسی۔ تساں آونا نی، دکھاں جاونا نی، ہک دن جان وی جاندی رہسی۔ مرضی آویں نہ آویں نثار تیری، میری گور وی تینوں بلاندی رہسی۔ جیہڑے وچ پردیس تیار ہوندے، جیہڑے وچ پردیس تیار ہوندے، سجناں ملدے گل لا کے تے، کر کے وعدے تسلیاں سب ٹوڑ دیندے، کدوں مڑسو مڑ آ کے تے۔ زندہ ہون تاں وچھڑے ملی جاندے، رب میل کراندا گل آ کے تے، دور گیاں دی سیرتاں ڈیک ہوندی، کون ڈیکدا ہتھیں دفنا کے تے۔ ٹھیک ہے جی، شکریہ تساں نا۔